ہر سال کی طرح اس سال بھی عید سے قبل مہنگائی کو پر لگ گئے، مہنگائی آسمان کو چھونے لگی۔ عید الاضحیٰ سے قبل وفاقی بجٹ اور ٹیکسز کی خبروں نے مہنگائی مافیا کو طاقت بخشی۔ کراچی کے مہنگائی مافیا نے سامان مہنگے کر دیے۔ بلوچستان کے شہر تربت کے کاروباری طبقے نے بھی کراچی مافیا کے نام پر ہر چیز دگنی قیمتوں میں فروخت کرنا شروع کر دیا۔ تربت کے مارکیٹس میں سبز مسالہ سے لے کر ٹماٹر تک ڈبل قیمت میں فروخت کیے گئے۔ ٹماٹر عید سے چند دن پہلے 1 کلو 120 روپے میں بک رہا تھا، عید سے قبل 250 روپے میں بکنے لگا۔ مرغی 600 کی جگہ 800 سے 900 روپے میں فروخت کی گئی۔ عید سے قبل 3 دنوں تک مہنگائی طاقتور بھوت بن کر لوگوں کو ڈراتا رہا، لیکن صوبائی حکومت کے احکامات اور سٹی پرائس کنٹرول کمیٹی کہیں نظر نہیں آئی۔ مارکیٹ کے دکاندار اور شہریوں نے گدروشیا پوائنٹ کو بتایا۔ مئے سامان ما کارے کراچی ءَ چی کارے۔ مئے سامان کیتے زیادہ تر چائنا ءَ گئے یا کہ ڈنی سامان ان۔ وہ مطلب کہ ادا ڈالر ءِ اپ ڈاؤن وجہ چی ریٹ چماں کچھ برزا ہائی ہے پیدا کی۔ مئے آگا ہمیں چیز ما ساری اگاں وت ہمیچو کا زرتا، ہمیچو کا مارا اود پشت نہ رسگا۔ ما مجبور ہیں کہ ہما ریٹ ما زرتا، ما زیادہ گونڈی مارجن ایر کنے، ما دیما بہا کنے۔ ارے جو سامان گران ہے سر، سامان مطلب پاکستانی بھی ہم گران ہے یا ڈنے بھی ہم گران ہے یا کہ مطلب ایرانی بھی ہم مرچی باندھ گران ہے۔ آپ ما ساری ہمیں شربت بیتا، بالٹی والا جو ایرانی اتکا، گوستگیں رمضان بیتا، یہ چکر نہ اتکا۔ گرانی وجہ چہ نہ آئے گا سامان۔ مہنگائی ہے، مہنگائی زیادہ ہے، بلے مئے دکان ہچو مہنگا نہیں۔ اللہ شکر ہے، دا وہ باز کوالٹی چمپل ہستے۔ مئے آئٹم ادا کاس کے گا، مئے گفٹ سینٹر ہے دکان اور ادا بازیں گوشی تربت مہنگا ہے، واقعی تربت مہنگا ہے، بلے ریٹ عید نسبت بہ ما اور عیدا چہ ساری بھی ہما بوتگاں، انو بھی ہما۔ مئے اگاں کسٹمرے کئیت، ساری ہما داتگاں، چہ بھی ما دیگاں۔ سر جی، ما مال کراچی ءَ چہ کوئٹہ، لاہور ءَ چہ کارتے، ہمے سئیں جاگہ چہ کارتے۔ انو مہنگائی مطلب سک باز بڑھتا، ساری نسبت ءَ چہ انو سک زیادہ ہیں۔ اور کاروبار ءِ توکا بھی مطلب سک باز فرق اتکا۔ آ حساب ءَ جو ساری ہمے عیدانی سیزن بیتگاں، نی آ حساب ءَ آ وڑیں رونق بھی گندگ نیاگیں اور کسٹمر بھی آ حساب ءَ نیست انت۔ بالکل راست ہے، مئے مال لاہور ءَ چہ کاہاں، کراچی ءَ کوئٹہ چہ بھی کاہاں مئے مال۔ بلے مہنگائی انو ہر چیز کہ بڑھے تا ظاہر ہے ما ہم بڑھائیں تگو۔ ریٹ کہ بڑھی ظاہر ہے ہر چیز بڑھی نا۔ تہنا چمپل نہ ہے، کردنوشی ہر چیز بھی نا ریٹ درسیں چیزانی بڑھے تا۔ خور و نوش کے سامان سے لے کر کاسمیٹک کے سامان کے ساتھ قربانی کے جانور بھی عید الفطر کی نسبت اس عید الاضحیٰ کو ایک دن قبل تک مہنگے داموں میں فروخت جاری رہا۔ آبسر اور زور بازار تربت بکرا پڑی میں بھی انتظامیہ کے افسران سمیت پرائس کنٹرول کمیٹی کے ذمہ داران دیکھنے کو نہیں ملے۔ آبسر اور زور بازار پڑی کے مالدار اور گاہکوں نے گدروشیا پوائنٹ چینل کو بتایا۔ وجہ تو ہمیں جستا ہے کہ مال ادا مہنگا ہیں۔ مال مہنگا نہیں، مئے ملکی پس، من گوشی باز بہتریں، انو پسے وزن کلوے 2000 کلدار گونڈے پسے گوشت ہیں۔ اے پس دشتے پساں، داشتگیں پساں، اے پس رینجا باز انگا شراں۔ سندھے مالا مئے منڈی خراب کتا، سندھے مال ادا کہ مئے مارکیٹ ریٹ کپی۔ انو سندھے مال میتکے ہمیں پس دانگے لکھ بھی تر نرستگا ملکی پس۔ سندھے وجہ چہ مئے منڈی کمو انگا کپتا۔ جی او وجہ سہولت ہستیں، بلے مالے توکا پدا فرق بھی، مئے ملک مردم چون فرقا نزان چیزے گا ما سستائی کاں۔ نو چہ چیزے توکا فرق بھی یک نیم نیم تر چیزے رسی آئی ہے، اسے فرق ہے۔ مئے دشتے ملک مالا و سندھے کا باز فرق ہے وجہ۔ رکشہ ایشی باز کمائیتا، ملا ماشاءاللہ کمائیتا، ٹھیک ٹھاک پس رسینتا، پس 500 ٹیل ارزان ماشاءاللہ ملا دے باز ٹپ جتا ای چکرا۔ باز وش ٹپ جتا ملا دیا، ملا دے 5000 کلر کار کو۔ مارا بارے چوکیدار بھی بھی، مئے جاگہ پسیل بھی بھی، ما پسا ہم دزگا، مارا وارڈ نی، مارا ٹکانہ نی، روچی پسی گاری۔ اے مئے علاقہ دان کم ہے، اے وڑیں پلواں لگاں باز ہراں۔ سمجھتا گئے؟ ہمیں وجہ اللہ کراں۔ دشت پس پزوراں وجہ سائے۔ کمک مارا ہچ رسگا نہ ادا۔ اگر اے وڑے مارا برستیں، انتظامیہ مارا سپورٹ بکتیں سک باز شر، بلے انتظامیہ سپورٹ کنگا نہ مارا اے چیزے واسطہ۔ فائدے مارا ادا سسٹم بداتینی، سہولت بداتینی و شر۔ اے وڑے سسٹم مارا آ پیڑی بوتا یا کہ اے پیڑی بوتا، مارا اے وڑے ریسپانس ہچ دیگا نہیں۔ مہنگائی سبب وجہ چی کہ بے روزگاری ہے، ساری دا چیزی بوتا، کسی مردم جو بارڈر اینگو چیزی بوتا، بارڈر سسٹم غریبانی یک مزدوری کتا کو بارڈر پہنتا چار پیسے کمائن تک وقت کا۔ انون اے چیز درا مردمانی وسا چی ڈننا۔ یا مارکیٹ رو یا کوئی چیزی دست جنگ رو، غریب کرو چیزی جنگ۔ عید موقع ہے، بعد مردم ساری دو دو جوڑا زورتا و یک جوڑے واسطہ روتے، پس یک گردی واسطہ روتے، پس واسطہ روتے۔ باز مشکل یعنی واسطہ مہنگائی ہوئی چی۔ جی سر، ما ہمیں یکیں گپا گوشگ لوٹیں کہ مال بردا چی مہنگائی۔ تنا اے نہ کہ ما بوشم ما 40 زورن نہیں، ظاہر ہے 2000 کلدار میں یکیں لازم نہ۔ نو ملوک کہتے ہیں، عوام کہتے ہیں، یکیں گپا مارا وشم بات ظالمی کنے، مطلب مہنگا دیے مارا۔ پس جن دشتا چی پیدا کی، مطلب جے بلیدہ چی پیداکیں، شرک سامی چی پیداکیں، چہ اے سیڑا تمپا چی، اے سیڑا چی پیداکیں، مارا ہما حساب دیگا انت، ما 2000، 3000 زورگا آیاں، ما ہما گپے کہ پسند دیما بہا کنگا آیاں۔ اے مئے منڈی، آؤ، وتی دارے۔ مئے منڈی ءَ پسا چہ علاوہ ادا گوک ہم کیت، بلے گپ اش انت کہ گوکانی وتی الگ منڈی ہستے۔ آ منڈی آپسرا ایں۔ اے منڈی ہم گوک کاراں، بلے گوک ہر کسی وتی مختلف ریٹ ہے۔ یک مردمے لکھ ءَ زوری، ظاہر ہے، 2000، 4000 ای گرم سرا کہ عذاب ہے، گوکا وتی بندی کا دا، آپ دا، آ ہم دلبانی۔ او یکی چو دلسیاہی کنا، یکی ڈنا روان زوراں کار، آ مردم لازم حقدار۔ او ہر کس یک توفیق اللہ داتا، گنجائش داتا، قربانی واسطہ، او آ مردم باید کہ بچاری۔ دکاندار وفاقی بجٹ اور ٹیکس لگانے کا نام لے رہے ہیں۔ لگتا ہے عید الاضحیٰ کے بعد مہنگائی کے بھوت لوگوں کو کاٹنا شروع کرے گا۔